میکر بلوچی۔ شرپمنداں، نوں ما کاہیں عربانی شاعری ءِ ماں جاہلی ءِ دور ءُ زمانگ ءِ بابت ءَ کہ آ زمانگ ءَ شاعری چون بوتگ۔ شرپمنداں، عرباں چہ وتی بنداتی دور ءُ زمانگاں گوں شاعراں حب ءُ واہگ بوتگ۔ عرباں وتی بنداتی دور گوں بدوی ءَ گوازینتگ۔ ہر نیمگ ءَ ریگزار، ترندیں روچ، ترندیں گوات، درپشوکیں ماہ، بچکندوکیں استار، دلبریں سہب، خماریں بیگاہ، ہر روچ آہانی چمانی دیم ءِ زیب ءُ براہ اتنت۔ ہمے رنگ ءَ عرب شاعر ءَ وتی ابرمی چاگرد ءِ تہا زند گوازینان ءَ وتی بہند ءُ مارشتانی درانگازی ءُ درشانی گوں شعراں کت۔ اگاں ہما زمانگ ءِ عربی شاعری ءَ بچارئے تہ باز پر اثر انت۔ وتی ابرمی رنگ ءَ انت۔ چو کہ آ زمانگ ءَ گیشتر شاعراں وتی وتی ٹک ءُ تمن ءِ ستا ءُ توسیپ ءَ شعر گوشت۔ وتی وتی ٹک ءِ شان ءُ شرپ ءِ گیش کنگ ءِ ہاترا دگہ دگہ ٹک ءُ تمن ءِ شاعرانی پسو دات۔ پمیشکا عربانی کرا شاعرانی قد ءُ بستار برز ات۔ ہما زمانگ ءَ کساس 120 شاعر نامدار اتنت، بلے چریشاں بازینے ءِ شعر گار ءُ گور بوتنت۔ اگاں چہ آ زمانگ ءَ عرب شاعراں مز ءُ انعام ءِ لالچ ءَ بادشاہ ءُ میرانی ستا ءُ توسیپ ءَ شعر نہ گوشت، بلے پدا ہوں دو شاعر انچیں اتنت چو کہ النابغہ الزبیانی ءُ حسان بن ثابت کہ آہاں بادشاہ ءُ سردارانی ساڑا ءُ ستا ءَ شعر نبشتہ کت۔ بدوی زمانگ ءِ شاعرانی شعرانی تہا زنگ ءُ گلہ ءُ معصیت باز ات، بلے آہانی ہیالانی تہا جہلانکی ءُ زیبائی نیست ات۔ چہر ءُ شبین ءَ چہ زبہر اتنت۔ البت ندارگانی بیان ءُ وتی اشتر ءُ اسپانی ستا ءُ توسیپ ءَ زمین ءُ آزمانش یک کتگ اتنت۔ چونائی ءَ وا عربانی جاہلی یا بدوی ءِ زمانگ ءَ بازیں شاعرے نامدار ات کہ آہانی شاعری ماں عربی ءِ زبان ءُ بیان ءُ مول ءُ مقصد ءِ جہت ءَ یک جتائیں بستارے داشتگ اتش۔ بلے چریشاں یک ہاسیں ٹکے گیشتر نامدار ات کہ آہاناں ماں عربی زبان ءَ اصحاب معلقات اش گوشتگ ات۔ بزاں ہما شاعر کہ آہانی ساڑا ءُ سپتی شعر یک قصیدہ ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ اتنت۔ عرب راجدپتر ءِ تہا عکاظ ءِ باروا باز جاگہ نبشتہ انت۔ اسلام ءَ چہ پیسر عکاظ ءِ بازار پہ ازم، بیپار ءُ شعر ءُ لبزانک ءُ مردمانی دچار کپگ ءِ بنجاہے ات۔ ادا ہر وہد ءَ ہاسیں بیڑہ برجمینگ بوتگ اتنت۔ ہر یکے ءَ وتی وتی ازم پیش داشت۔ اسپ تاچی، نشانگ بازی، لیب ءُ گوازی ءَ ابید شعری مقابلہ ءُ دیوان ہم برجمینگ بوتگ اتنت۔ ءُ گیشتر شعری دیوانانی پاگواجہ النابغہ الزبیانی ات۔ ہر یکے ءَ اتک ءُ دیوان ءَ وتی شعر ونت۔ دیوان ءِ گڈسرا دیوان ءِ پاگواجہ ءَ پیسلہ دات کہ اے سال ءَ کجام شاعر ءِ قصیدہ درستاں چہ گیشتر وشتر بوتگ۔ پدا ہما شاعر ءِ قصیدہ گوں سہر ءِ آپاں نبشتہ کنگ بوتگ ات ءُ ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ ات۔ اے وڑیں قصیدہ معلقہ بزاں خانہ کعبہ ءَ درتکگیں قصیدہ گوشگ بوتگ ات۔ ہمے حساب ءَ بازیں شاعرانی تہا کہ اسلام ءَ چہ پیسر کہ نامدار اتنت، ہشت شاعر، جی ہو، ہشت شاعر ءِ شعر ماں عکاظ ءِ میڑہ ءَ کہ اول نمبر ءَ اتکگ اتنت، ماں خانہ کعبہ ءَ درنجگ بوتگ اتنت ءُ ہمے شاعر ہما زمانگ ءِ سروکیں شاعر گوشگ بنت کہ آہانی نام چش انت: امرؤ القیس، النابغہ الزبیانی، زہیر ابن سلمہ، عنترہ بن شداد العبسی، الاحشہ قیس، طرفہ بن العبدم، عمرو بن کلثوم ءُ لبید بن ربیعہ۔ اے شاعرانی تہا ہمراہ قیس ءِ بستار چہ ایدگہ درستیں شاعراں مستر ات ءُ آ ہما زمانگ ءِ سروکیں شاعر منگ بوتگ ات۔ آئرا الملک الفلیل پمیشکا گوشتش کہ آ شراب ءُ کباب ءُ حسن ءُ زیبائی ءِ شیدائی ات۔ امرؤ القیس ءَ درستاں چہ پیسر عربی شاعری ءِ تہا وتی یار ءِ دیار ءَ اوشتات ءُ گریوگ ءِ رسم ءُ ربیدگ بندات کت۔ آئی ءَ وتی مہلکہ ءِ تہا اسپ ءُ یار ءِ کد ءُ بالاد ءُ ترسناکیں شپ ءُ آئی ءِ دراجی ءُ ہور ءِ گوارگ ءِ انچو ندارگ کشی گوں ازمکاری ءُ وش زبانی ءَ کتگ ات کہ چد ءُ پیسر کس ءَ نہ کتگ ات۔ پمیشکا ماں عربی لبزانک ءِ تہا آئی ءِ مہلکہ اولی قطار ءَ ایر انت۔ اصحاب معلقات ءِ تہا دومی شاعر کہ آئی ءَ نام ءُ ارزشتے است ات، آ النابغہ الزبیانی ات۔ آئی ءَ وتی شعرانی تہا بنی آدم ءِ مارشت ءُ باہندانی جوانیں وڑے ءَ درانگازی کتگ ات۔ ہمے سرپ ءَ سیمی نام زہیر بن ابی سلمہ ءِ نام کیت کہ باز تچک ءُ راست، سلاہ دوست ءُ مردم دوستیں شاعرے ات۔ آئی ءِ سرجمیں کہول شاعر ات۔ اسلام ءِ آہگ ءَ چہ پیسر اے اولی شاعر ات کہ آئی ءَ سلاہ ءِ بنا امن ءُ ایمنی، ہور ءُ یکجائی ءُ مہر ءُ محبت ءِ باروا بازیں شعرے گوشت ءُ جنگ ءُ جدل ءِ ردیں آسر دائما وتی شعرانی تہا درانگاز کت ءُ مردماں سکینے دات کہ وتارا چہ جنگ ءُ جدل ءَ دور ءُ گستا بدار انت۔ آئی ءَ یک شعرے نبشتہ کت ءُ سجہیں سال ءَ آئی ءَ تراشت، بر ءُ برین کت، شر کت ءُ وہدے کہ ہر حساب ءَ چہ وتا دل سدک بوتگ ات، تہ گڑا نوں آ شعرے مردماں گوش دارائینتگ ات۔ آئی ءَ وتی معلقانی تہا دو عرب سردار ءِ گوں دل ءُ ستک ءَ توسیپ ءُ ستا کتگ ات کہ آہاں داعس ءُ غبرہ ءِ جنگ ءَ مرتگینانی ہون بہا چہ وتا داتگ ات ءُ اے جنگ پہ دائمی ہلاس کنائینتگ ات۔ معلقات ءِ چارمی نامداریں شاعر عمرو بن کلثوم ات، سکیں تچک ءُ دیم گوشیں مردمے ات۔ آئی ءَ وتی دمگ ءِ سردار عمرو بن اندار ءَ ماں پریں دربار ءِ تہا پمیشکا کشت کہ عمرو ءِ مات ءَ یک دعوتے ءَ کاشیگے چست کنگ ءَ گوشتگ ءُ پرمان داتگ ات۔ اے ویل ءَ چہ پد آئی ءَ یک شعرے گوشتگ ات کہ اے شعر آئی ءِ کہول ءِ تہا ءُ وتی ٹک ءِ تہا باز نامدار بوتگ ات کہ آئی ءَ وتی کہول ءُ ٹک ءِ باز توسیپ ءُ ستا کتگ ات کہ آئی ءِ درور ماں سرجمیں عربی شاعری ءِ تہا دست نہ کپیت۔ عنترہ بن شداد العبسی کہ چہ مولدانی کہول ءَ ات، مل ءُ کشتی ءِ مڑگ ءَ نامدار ات۔ آئی ءِ شاعری جنگ ءِ پڑ ءِ ندارگ کشی، گوں دلیری ءَ جنگ کنگ ءُ پہ جنگ ءَ ساڑی کنگ ءِ ہاترا وتی درور وت ات۔ چرے شاعراں ابید ہمے زمانگ ءَ دگہ ہم لہتیں نامداریں شاعر است اتنت کہ آہانی تہا ملحل بن ربیعہ کہ آئی ءِ باروا گوشنت کہ عربانی اولی شاعر ات کہ شبابی ءُ کبابی ءُ مست ءُ ملنگے ات۔ آئی ءِ شاعری ءِ گیشتریں بنگپ شراب ءُ شباب ات۔ عمرو بن مالک الازدی کہ آئی ءِ پنام شنفری ات، اشانی ٹولی صعالیک الشعراء بزاں شپگرد ءُ آوارہ ءُ شنفری ہمے شپگردیں ورناہانی بامرد ءُ ہیرو ات۔ آئی ءَ گیابان ءُ ریگزار ءِ زند ءِ ندارگ کشی گوں وتی شعراں جوانیں وڑے ءَ کت۔ چریشاں ابید ہمے دور ءِ شاعرانی تہا المتلمس، المسلول بن عادیہ، اوس بن حجر، امیہ بن ابی ارسلت، حاتم طائی ءِ نام گرگ کرزنت۔